قاسمی پارن تیو ای تیو پارا ایس این ای ظاہر نہ کرن خلاف احتجاج مظاہرہ کیا ہو ان موقع تے اخبار تے نوکری سابورا ٹیسٹ پاس میں پارن جو حقائے پر تعلق خالد جامدار اسا جے حق تے تھاڑا ہڑی رہا ہے ان جو تے تیو ای تیو سیکنڈری جے حکم باوجود ایس این ای ظاہر نہ تھا کر جے کرے کہ تری آئی بی ٹیسٹ پاس امیدوارن کے نوکری نہ ملی رہی ہے احتجاج کرن امیدوارن سند جے وڈے وزیر تعلیم جو صوبائی وزیر رہی تعلیم جو سیکرٹری کا مطالبہ کیو تو امیدوارن جا جائز مطالبہ منیا وجن بھی صورت میں احتجاج جو دائرو وسیع کر ویندو۔